انا وجه ياو كنت فرين كانغر بس باچه مسترني فكري سيت ديز بلاي از هاوي از خمش يتمن نار بس وال كارفني وسه از خمش يتمن نار وسه بابانا كاپري ياپري يا فاصا تو خدای او اته پی از وس اوه تو یو سزا دته پی غیر کیو تو خدای او تی موزر پاتای درودن وینه یور یا کا کانگری وشنرا دی ہم اتھ می کارڈ کو می اتھ بی وس بوتو اے کیا سا گو اے کیا دل تو شو گاز بی تی دی پن اے بی پی اتھ وس از فاسے کہر کہر چیت دوبے کانگڑ وانگڑ انس نہ کین اے کین می شو گاری جوڑم پتہ کیس کیس اے تی وے می کہر کر از تی چوک دی دی اے تی وے می کہر کر او تو خدا یو شال فکر آز تورن فکر